ملکی حالاں دلگوش کنیں۔ پاکستان و ایران ءِ میان استمانی بارڈر کراسنگ پوائنٹ ءِ بنگیج کنگ بوتگ۔ مراگش ءَ دفاعی پیداوار ءِ بنجاہی وزیر زبیدہ جلال، ایران ءِ وزیر محمد اسلمی ساڑی بوتگ انت۔ سیستان و بلوچستان ءِ گورنر و ایران ءَ پاکستان ءِ سفیر احمد علی مجتبی ءَ ہم مراگش ءَ بہر زرتگ۔ مراگش ءَ تران کنان ءَ بنجاہی وزیر زبیدہ جلال ءَ گوشتگ کہ تفتان ءَ پد بلوچستان ءَ پاکستان ایران ءِ دومی میان استمانی بارڈر کراسنگ انت۔ اے بارڈر ءِ پچ بوہگ ءَ پد دوہیں ملکانی نیام ءَ بیپاری چست و ایر گیش بنت۔ دوہیں ملکانی سیمسر ءَ ٹھٹ پمیشکا جنگ بوہگ ءَ انت دانکہ ایمنی ءِ جاورحال گہتر بہ بنت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔